بسم اللہ الرحمن الرحیم اچھا یہ درسگاہ مز ورس مز زمتحان کران ششماہی تو سالانہ مکتب بچن تہ مدرس کن بچن گو استھی اس یہ امتحان کور ششماہی امتحان ام خطر آئی ممتحن اور تمو کور تہ ایگزام تم پت کت مارکنگ اس تہ فسٹ سیکنڈ تھرڈ ان کڑ اس الگ اور عمومی انعام دمو اس سارنی انشاء اللہ اس لیے یتن اس کامیاب تھی الحمد للہ ساری پاس ساری یمو حضرات پوزیشن نی یا یمو نی اس مجھ ہر کانہ کامیاب سمجھو ترن ہر کانہ کامیاب اس لیے یمو پوزیشن نی تم تہ پڑن شکر یمو نو پوزیشن نی کہین تم تہ کرن انشاء اللہ اراد کہ آئندہ خطر کرو اس محنت اللہ تعالیٰ کرے کامیاب قرآن پاک پوزیشن کرو اس تہ برو کن یتن پیش ات مز قرآن پاکس زوم پوزیشن نمبر اکھ بابر وحید گنے بابر وحید گنے بابر وحید گنے یہ اس روزان بنگام کلگام اصل پاٹ ہون پریت دہ محنت کرن اللہ تعالیٰ تھنس قبول سوم پوزیشن بیاکھ حامد آزاد گنے کنڈی پورہ مکتب مفتی شبیر صاحب پڑھنا تمہ مکتب امنی سوم پوزیشن اللہ تعالیٰ کرن امس تہ دور دیر کے لیے قبول دوم پوزیشن اس یہ دون قرآن پاکس ات مقدس بلال پیر دوم پوزیشن یہ ہمدانیہ کالنی روزن اللہ تعالیٰ کرنس قبول بیاکھ نازل پرویز بٹ رحمت آباد نازل پرویز بٹ ام تہ دوم پوزیشن نم فسٹ پوزیشن حنان شبیر وانی فسٹ پوزیشن یہ یہ بنگام روزان کلگام بیاکھ فسٹ پوزیشن عبد المنان پیر فسٹ پوزیشن ون نورانی قید یمو پوڑمت تم کڑ اس الگ تمو من عزیر احمد پیر سوم پوزیشن عزیر احمد پیر دوم پوزیشن محید مختار بٹ یہ کنڈی پورہ مکتب تمہ مکتب یہ بچہ آمت دوم پوزیشن محید مختار بٹ نعمان ریاض دوم پوزیشن قیدس نمس نعمان ریاض قیدس اول پوزیشن افہام محفل ویس عمومی انعام سارنی دون قید ول یت مز شاہ مزمل کامیاب شاہ مزمل شاہ مازن بہار شاہ باش شاہ اذان حاضب ارشاد مرتضی روف آہل یاسین عاظم منظور ہارون فاروق
عثمان عاشق شام تھی مہکاش بٹ فیضان نثار حوید خورشید حازم خورشید حازق نذیر اطہر ارشد حوید سریر حازق عارف برہان گوہر محسن عالمگیر ثاقب شیراز اسرار شاہنواز عثمان عالمگیر شاہد رفیق منیف مختار فرحت بلال احسان منظور نوید احمد حذیف احمد حزید شفیع گرزیر حزید شفیع کس گو فہیم سبزار ناطق امتیاز برہان شوکت عاظم عیاش ایان عیاش فرحان احمد ڈار ایان رئیس محمد سوید حمیس احمد ایان احمد محمد فیصل راحل فاروق قید والے من بی چلو کھڑا گھو امتحان دیت ناو آو نا کھڑا گھو بھیا نا ووم ٹھیک دیت ایگزام ناو وت بولا میرے پھیلا تھی قید والے اب یپ یپ قید والے ولی اپر ہاں بول اس اومت نیو انا شاباش شاباش آنند سنگھ